السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم سامعین، دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ میں ہاں تہاݙا اپݨا بھائی قاری یوسف بلوچ تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو قاری یوسف بلوچ۔ سبسکرائب کر گھنسو، گھنٹی دے بٹن کوں دبا گھنسو تاکہ آوݨ والی ویڈیو جناب دی سماعتاں تک پہنچدی رہے۔ بڑیاں محبتاں ݙیندے ہو سئیں، میں جناب دا شکریہ ادا کرینداں۔ چلدے ہیں کہ تہاکوں جیڑھی میں ویڈیو تے آکھیا ہئی کہ تہاکوں میں پراݨا کھاݙا ݙکھیساں اور پراݨی جاہ جگہ ݙکھیساں۔ آؤ چلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ اے ہیوے بھائی جان او کھاݙا جیندا میں تہاکوں ذکر کیتے۔ اے ٻہوں قدیمی کھاݙا ہے پیا، کیونکہ گرمیاں دے اندر اے ایں جگہ توں پاݨی آندے، ایں جگہ توں۔ اور اتھاں کافی سارے لوگ ماشاءاللہ دھاندے وی ہن، لطف اندوز تھیندن۔ اے کھاݙا بھریج ویندے اور اتھاں لوگ گرمیاں کوں بڑا اچھا محسوس کریندن۔ اے مقصد ہے کہ دیہات دی ہک ٻہوں اچھی جگہ ہے پئی۔ اور ایہو جیہاں چیزاں کافی سارے ہن پیاں کہ تہاکوں میں ݙکھیندا ڄلاں۔ اور ٻئی چیز تہاکوں میں ݙکھاواں کہ اے ہک میݙا جہاں تک ذہن منیندے کہ تساں وی ݙیکھ گھنسو کہ اے جیڑھا ٹکڑا رکھیا ڳئے، اے جیڑھا ٹکڑا ہے پیا، ݙکھیسو بھائی جان، اے مسجد نما ہے پیا، یعنی کہ اے کافی پراݨی چیز ہے۔ اے ٹکڑا جیڑھا ہے نا مسجد دا ہے پیا، کیونکہ احاطہ لڳدا ایویں پئے، کیونکہ اے تھوڑی محراب والی شکل لیندے۔ تاں اللہ پاک انہاں کوں سلامت رکھے جئیں بݨائی ہئی۔ جیڑھے وی نیک کم دے وچ مقصد ہے کہ پہل کریندن، اللہ پاک انہاں دی زندگی کوں بڑا آسان کر ݙیندے۔ کوشش کرݨی چاہیدی ہے معاشرے دے اندر اتھاں رہ کے لوگاں دی ہر ݙکھ دے وچ بندہ شریک تھیوے اور لوگاں کوں اپݨا محسن سمجھ کے کم کرے، کہیں دی دل آزاری نہ کرے، کہیں نال اچا ٻول نہ ٻولے، تاکہ کہیں کوں ساݙے طرفوں انہاں دا دل ݙکھے۔ اصل تے ایں معاشرے دے اندر لوگاں دے اندر اتنے جذبات ہن کہ لوگ تھوڑی جہیں انا دے پچھوں اپݨے ٻہوں خوبصورت رشتیاں توں برطرف تھی ویندن۔ ساکوں ایں چیز دا فکر کرݨا چاہیدے۔ اور جتنے بھی یوٹیوبر ہن پئے، میں انہاں کیتے دعا گو ہاں کہ اللہ پاک انہاں کوں سلامت رکھے اور پیار محبت دے وچ ہک ݙوجھے دی سپورٹ کرن۔ اے ساݙا فرض ہے پیا کہ اساں ہک ݙوجھے دی سپورٹ کروں۔ تاں انشاءاللہ میں اے جیڑھا ویڈیو تھوڑا تھوڑا بݨیندا پیاں اور تہاکوں اچھا وی لڳسن اور میکوں سپورٹ ݙیسو کمنٹس دے وچ۔ کوئی میکن مسٹیک تھی ویندی ہے، کیونکہ میرے کول حالے اتنا سسٹم اویلیبل کوئی نہیں۔ مصروفیات دی وجہ توں میں صرف اتوار دے ݙینہہ ݙو چار ویڈیو بݨا گھنداں، ول انہاں کوں اپلوڈ کر ݙینداں۔ تاں تساں میݙی رہنمائی وی فرمیسو، تساں پیارے بھائی ہیوے۔ اے جیڑھا سسٹم ہے، ہک ݙوجھے دی سپورٹ نال بندہ اڳاں ویندے۔ دل کوں صاف کر کے اڳاں چلو، دل دے اندر میل نہ ہووے۔ دل پاک صاف تھیسی، اللہ رب العزت دنیا آخرت دی کامیابی نال ساکوں ہمکنار فرمیسی۔ میں دعا گو ہاں، سلامت رہو، خوش رہو، اللہ نگہبان۔